توجیکان در آینه تاریخ. صحیفه توجیکان در آینه تاریخ از روی اثر پیشوای ملت محترم امام علی رحمان تهیه می گردد. تاریخ را برای آن می آموزیم که از سرگذشت پر افتخار و عبرت آموز نیاگان آگاه شویم، سبق گیریم و این دانش‌ها را در ترتیب دادن نقشه معینی رشد امروز و فردای دولت و ملت کاربست نماییم. صحیفه توجیکان در آینه تاریخ را از موضوع روح جاویدانه باختر و وحش حیات بخش ادامه می دهیم. بیش از 7 سال است که با تقاضای کارهای پیش آمده و امر ضرورت قریب به همه گوشه و کنارهای تاجیکستان سفر می کنم. با آدمان گوناگون پیشه و گوناگون سال هم صحبت می شوم. با گذشته دور و نزدیک و پیشامدهای امروز و آینده مملکت مراغ ظاهر می کنم. با کجای نروم، با کدام گوشه تاجیکستان عزیز قدم نگذارم، در هر وجب خاک و هر سنگ راهش من نقش گذشته ها را می جویم. خوجند باستانی و قلعه تیمور ملک، استروشن و کروشکده آوازدار، سرزم و پنجکینت قدیم، تخت سنگین و کیقوبادشاه، شهر توس و ایونج، زالیزر و هلبوگ و صدها شهرستان و کوهندیز، قلعه و کوشک‌های برهوا، آتشکده و عبادتخانه‌ها، کاروانسرای و رسته‌های هنرمندی سرزمین اجدادی تاجیکان با آثار کهن و بازیافت‌های حیرت انگیزش باستانشناسان عالم را شیفته و حیران کرده است. در تن خیشتپاره‌ها و پاخسدیوار این آثار کهن منسوم اسب اجنبیان، زخمی تیر و شمشیر جنگاوران صفشکن، خاکستر قصرهای سوخته و شکسته پاره‌های دیوار کوشک‌های محتشم را می‌بینم. از دیدن ویرانه‌ها به اختیار کارزار لشکرها و شیهه اسپان، جرانگاز شمشیر و برخوردن گرز، ناله زخمیان و تن آلوده خاک و خون شهیدان، فیغان یتیمان و آه و شیون زنان بی‌شوهر پیش رویم می‌آیند و به اختیار تاریخ پرفاجعه ملت تاجیک مرا به اندیشه‌ها وادار می‌سازد. خاراسنگ‌های محتشم وطن برایم یک منظره آشنای طبیعت نیستند، بلکه سنگ هیکل‌هایند که از قسمت تلخ ملت تاجیک قصه ها میگویند. پیکره های سنگین چل دختران، تمثال جانبازی های مرد و زن دیار کهن بنیاد ماست که در نبرد اجنبیان چون سپر راه دشمن را بستند. آره، کوههای سربلند کشور قلعه های دست نارسی واقعی اند که بابا کلان های ما را پشت به پشت از اسارت دشمن نجات دادند. حتی رود و دریاهای خرد و بزرگ ما تاریخ زنده کشورند که در طول هزار ساله ها عبورگاه لشکر کشورکشای کروش کبیر و دارای جهانگیر، سپاهیان سواره و پیاده اسکندر مقدونی و اردوی سیلاسای ابن قتیبه ظالم، سربازان وحشی طبیعت چنگیزخان بیابانگرد و ده‌ها سرلشکران و صاحب سپاهان خامطمع قرار گرفتند. رمز رستم و سهراب و فاجعه تلخ پسرکشی‌ها برایم روایت نیستند. این سرنوشت خلق دور از مکر و حیله و ساده نهاد ماست. این فاجعه مادر فرشته تمثال تاجیک است که تا هنوز در حسرت فرزندان جوانمرگش خون می‌گیرد و با همان پاکیزه منشی و فروتنی بر قصد مرگ فاجعه بار عمر ملت را جاویدانه می‌دارد. شاهنامه داستان هزار ساله فراموش گشته نیست، بلکه عکس صدای نیاگان ماست که در دل و دیده خلق شاعرپرور و شعردوست تاجیک زنده است. گفتار ناب، لفظ پاک و بی‌گزند، حسن کلام و نفاست این شاه اثر بیزوال را مردم ما عصرها پاس داشته و پاس می‌دارند. بعضن در دوردستترین گوشه‌های تاجیکستان، علل خصوص در شیوه گفتار و کردار ساکنان بلندکوه بدخشان و یغناب، زرافشان و ختلان، خوجند و استروشن، حصار و قراتگین نشانه‌های را می‌بینم که
ба рӯҳу равон ва асолати тоҷиконаи мо басо созгор аст ва аз он бӯи шоҳномаи безавол меояд. ман аз саҳифаҳои кӯҳани диёр, аз осори шаҳристонҳои вайронаву нимвайронаи сарзамини аҷдодӣ, аз миёни гарду чанги асрҳо нақши гузаштаро меҷӯям. мехоҳам пораҳои шикастаро васл кунам, риштаҳои гусастаро бо ҳам бипайвандам, ҳақро аз ноҳақ, ростро аз дурӯғ ҷудо карда, аз сабақҳои таърих панде биомӯзам. зеро таърих бо инсофтарин ва одилтарин ҳакам аст. ҷумлаи неку бади гузаштаву имрӯзро дар мизони адли хеш бармекашад ва фарзандони халқу миллате ки гузаштаашро фаромӯш кардааст ва хотираи таърихиашро пос намедорад, хоҳу нохоҳ аз ғояти кӯтоҳандешӣ ояндаашро низ инкор мекунад. воқеан сарзамини аҷдодии тоҷиконро метавон осорхонаи ҷовидонаи таърих номид ва ин осорхона бароямон аз афтидану хестанҳо, сӯхтану сохтанҳо, шикастану пайвастанҳо ва чун мурғи самандар аз хоку хокистар эҳьё шудану бори қисмат бар дӯш кашиданҳои миллати ҷонсахту сарбаланди тоҷик қиссаҳо мегӯяд. ба қавли шоири тавонои тоҷик Мӯмин Қаноат, тоҷик зи роҳи ростӣ аввал заминро кишт кард, аз баҳри оташхонаҳо аз хоки модар хишт кард. кишти нахустинро дуруд, яшти нахустинро суруд, дар васфи митро меҳри пок қонуни аввалро навишт дар исмати зоянда хок. шаҳри наве бунёд кард, боғи наве обод кард, ҳар он чи буди дастрас ӯ дар замин эҷод кард. як кас расиду ногаҳон гаҳвораи моро гирифт, як кас надида ҳарфро қонуни синоро гирифт. чун хок яғмо шуд замин, баҳри талоши як нигин, сад қавми кӯтаҳ остин аз ҳар канору ҳар камин, ҷо кард балху суғдро дар ҳалқаи ангуштарин. дунёи тоҷик танг шуд, маъвои тоҷик санг шуд, аз ҳам гусаста бандҳо ҳар санг як авранг шуд. аз нури оташгоҳҳо афросиёб оташ гирифт, тасвир дар дивору дониш дар китоб оташ гирифт. қавми муғул ин шеваро бо тарзи нав такрор кард, ҳар ҷо баландии замонро бо замин ҳамвор кард. рӯҳи мадори хуҷанд, Теймурмалики сарбаланд, лашкаршикан, занҷиркан гардид худ занҷирбанд. аврангҳо, фарҳангҳо бо шаҳрҳо шудгор шуд, дониш нарӯяд аз замин, дониш нарӯяд аз замин. саҳифаи тоҷикон дар оинаи таърих дар мавзӯи рӯҳи ҷовидонаи бохтар ва вахши ҳаётбахш идома дорад.